السلام عليكم مرحبا بكم في une autre vidéo donc les rien que nous faisons le paiement et financement à l'international شفنا les instruments de paiement شفنا في les chèques دابا باقي لنا les autres اللي هما les effets de commerce les effets de commerce فيهم deux كاينه lettre de change ou كاينه BIA نبداو بlettre de change lettre de change هي la traite donc la traite اللي معروفه اللي كيتعاملوا بها بزاف المهم الشكل ديالها يكون على هذا الشكل اللي كتشوفوا دابا Définition d'yela, le moyen de paiement, yani traite, yani le moyen de paiement à terme. Je n'ai à terme, yani à échéance. Yani, il a, par exemple, le chèque, moyen de paiement à vue, dès que ça, immédiatement, le chèque, dès que ça. Par contre, lettre de change, quand il y a la date, mais il y a une date, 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 par lequel le tireur dans l'ordre au tiré. Le tireur, le vendeur, dans l'ordre au tiré, l'acheteur, de payer une somme d'argent à un bénéficiaire pour la durée d'échéance. Après, nous avons buyout. Buyout, c'est le moyen aussi à terme, yani à échéance, par lequel le souscripteur, attention, après, nous avons le tireur, langage. Par lequel le tireur s'engage de payer une somme d'argent à un bénéficiaire, un yani souscripteur, le web, le chéri, yani l'acheteur, pour qu'il finisse avec le vendeur d'hier. Donc, c'est le moyen pour que tu travailles, que tu achètes le kitab ou ça, le billet ordre, ou d'abord, pour que tu travailles avec le web. Nous voyons la durée de la lettre de change. Je vais vous dire le chèque. Le chèque, une année, 20 jours. C'est ce que tu as rejeté le chèque. Tu as rejeté le chèque. Lettre de change, là, mais il y a un avis. Il y a un avis qui est au-delà de la date de change. Il y a une date d'émission, une date qui est la date de change, ou une date d'échéance. Il y a une date d'échéance, il y a une date d'échéance ou le fort. Au-delà de la date de change, il y a une date d'échéance. Je vais vous dire que c'est la date d'échéance. Il y a une date d'échéance, il y a une date d'échéance, il y a une date اجي دابا لما لقيناش عنده مشينا باش نتخلصوا فيه وما عندوش الفلوس للكون رجع لينا ام بي في هذه اللحظه كتمشي لا جوستيس امتى تقدر تربحوا في لا جوستيس الا كان عندك يعني قل يعني ما فايتاش 3 سنين من داك الدات دي شونس يعني دات دي شونس عام عامين 3 سنين ربحوا في هذاك الوقت ربحوا ولكن ما كتفوت 3 سنين تي بيرد لو دروا ديال الريكوفرمون في لا جوستيس اجي دابا نتفاداو داك المشكل ديال ان داك ليتر دو شونج اولا لا تريت ترجع لينا ام بي يعني الكونت ما عندوش فيه الفلوس حنا باش نتفاداو ما بغيتش المشاكل نبقاو نمشيو لا جوستيس شحال قد داك ليها دونك باش نتفاداو واش قلنا في لو شيك اش كدير واحد الشيك سيرتيفي ولا شيك دو بون في ليتر دو شونج كدير بما يسمى بلا فاليزي يعني ليتر دو شونج اون نافال كتمشي لابون بحال الشكل ديال سيرتيفي شي شيك سيرتيفي بحال الشكل ديال ليتر غير هو كتسمى اون نافال اون نافال كيفاش كتمشي لابون كتشوف لك واش عندك الكونت كتمشي تبلوكيهم كتطبع لك صافي كتمشي دونك هادي هي ليتر دو شونس اون نافال باش تفادى هاد المشاكل ديالك وضامن فلوسك انك غادي تاخذهم في ديك لا دات دي شونس اجي دابا انا مبغيت نبقى نتسنى ديك لا دات دي شونس محتاج ديك الفلوس ديك الساعه شنو خاصني ندير في هاد ليتر دو شونس خاصك دير بما يسمى بليس كونت فينونسيير اولا بونكي يعني واحد لوبيراسيون كي كونسيست à vendre des clés de commerce. Khabar à mon slash, que les gens qui achètent, peut-être chez la banque, que les qui achètent ou pas les effets de commerce. Ouais, lequel? Lequel des clés de commerce fait? Achète le million, mais tu as quoi? Achète le million, t'as bien. Peut-être y a tac, 7 millions, 8 millions, et là, ça c'est le temps d'intérêt d'ien. Nous chauffons le virement. Je n'ai pas le virement, les hommes, alors, qui veulent, yani, t'allier le virement, le compte tiré, donc. شنو تدخل الامور فيرمون او الفيرسمون اللي الناس كيخطئوا فيه الفيرمون يعني داكشي فيرتويالمون يعني انا عندي واحد لو كونت في لابونك حتى عندك واحد لو كونت عطيتيني لو ريب ديالك دونك لو ريب هو واحد لو نيميرو ديال الكونت ديالك بحال قلتي انت عندك لاكارت ناسيونال الرقم ديالك الكونت ديالك في لابونك عندك كيتسمى بالريب انا عندي كونت بونكير انت كونت بونكير نمشي للبونكي ديالي يعني في لابونك اللي كنمشي ليها نقول يا سيدي دير لي الفيرمون لواحد السيد 2000 درهم انا ما مشيتش مع عندي لا فلوس الاول كي قلت لي صيفط لي من الكونت ديالي لهذا الكونت هذا كتسمى الفيرمون الفيرسومون لا مشيت عندك البونكي طيشو
فلوس قلت ليه اسبيس يعني ليه كيدك الشيء عطيتو ليه قلت ليه دير ليا الفيرسمون لهذا السيد يعني صيفطوا ليا الكونت ديالو دونك هنا وضحنا الامر الفيرمون هو لو ترانسفير دو كونت ا كونت فيرتوالمون ميمكنش ندويو على الفيرمون وما نشوفوش واحد لو ريزو بما يسمى بالسويفت يعني لابريفياسيون ديال سوسايتي فور وورلد وايد انتربانك فاينانشال تيليكومونيكيشن واحد لو ريزو انتر بونكير اللي تكريا باش يرومبلاسي تيليكس تيليكس واحد لو ريزو قديم هذا الدور ديالو يعني بلو ديفيرسيفي على الاخر اي اوفر يعني كيف دوينا كيدير الفيرمون ترانسفير كونت ا كونت اي لي زيشونج دي انفورماسيون بين لي زافونتاج ديالو يعني بلو فليكسيبل تراسابيليتي كونفيدونس يعني كاع هادشي كاين فيه بلو سيكوريزي بين لي ميتر بي كوتو و حتى الفورماسيون ديالو بلو كوت كيتعانوا به الناس دي زونتربريز مع لي بونك ديالو بون دابوست ا لانترناسيون ا لانترناسيون يعني برا يعني هو لو ترانسفير ديال لسبيس لشي واحد برا يعني دايوغ برا البلاد بغيتي تصيفط ليه فلوس خاصك او ماروك خاصك دي جوستيف كيفاش زعما علاش باغي تصيفط ليه واش هذيك من عائلتك كيقرا تماك شي حاجه شي سبب مريض بغيتي تصيفط ليه فلوس دونك خاصك دي جوستيف فيها شويه تعقيدات حيتاش خاصك تخرج دوفيز يعني غنصيفط ليه فرنسا غنخرج ليه الاورو دونك هنا كتلعب شويه على البالونس كوميرسيال ما يمكنش تجي وتخرج بغيتي دونك هنا الا بغيتي تخرج بغيتي يوصلوك الفلوس يعني الاورو حنا راه ما عندناش مشكل بغاو يوصلوك المغرب راه ما غنحبسهمش ولكن الا بغيتي تخرجهم كاينين دي زوبستاكل باش انك تخرج علاش وفين غادي هذاك الفلوس بون غنكون حد هنا ساليت هاد لي انسترومون دو بايمون ا لانترناسيونال دونك دابا اش غنبداو ندخلو في المعقول في الفيديوهات الماجين لي تكنيك دو بايمون دونك نو فو راتي با الفيديوهات الماجين اي بون جورني